ناظرين پاڪستان پيپلز پارٽي اسيمبلي ميمبرن کي خريد ڪرڻ بابت سامهون آيل وڊيو کي حڪومت طرفان سپريم ڪورٽ کي دٻاء ۾ آڻڻ جي ڪوشش قرار ڏيندي معاملي جي جڊيشل انڪوائري جو مطالبو ڪري ڇڏيو. فيصل ڪريم سوال ڪيو آهي ته ڪي پي ڪي جي قانون واري وزير کان ته استعيفيٰ ورتي وئي پر پرويز خٽڪ ۽ اسد قيصر کان استعيفيٰ ڪڏهن ورتي ويندي؟ ان سلسلي ۾ وڌيڪ تفصيل ڏسون ٿا ذوالفقار تنيو جي هن رپورٽ ۾. ڪراچي ۾ پريس ڪانفرنس ڪندي پاڪستان پيپلز پارٽي جي مرڪزي اطلاعات سيڪريٽري چيو ته عمران خان پاڻ چيو آهي ته هي وڊيو هن وٽ 3 سال اڳ هئي پر ان جي باوجود وڊيو ۾ موجود شخص کي وزارت توڙي ٻين مراعتن سان نوازيو ويو. عمران خان صاحب ني ڪها ٿا ڪه يي وڊيو ميري پاس 3 سال پهلي ٿي تو 3 سال پهلي اگر ٿي تو يي شخص اس 3 سال پهلي ڪي وڊيو ۾ موجود ٿا اور آپ ني اس ڪو نوازا ايز اي لا منسٽر. اور آج آپ اس سے مطالبہ کرتے ہیں کہ جب تک انکوائری کمپلیٹ نہ ہو آپ سٹیپ ڈاؤن ہوں۔ لہذا آج ہم مطالبہ کرتے ہیں کہ جس طرح آپ نے لا منسٹر کو سے ریزائن لیا اس طرح آپ سپیکر اور پرویز خٹک سے بھی ریزائن لیں، جب تک انکوائری کمپلیٹ نہ ہو تو ان کو بھی ریزائن کرنا چاہیے۔ فيصل ڪريم ڪنڊي جو چوڻ هو ايڊٽ ڪيل فلم جو مقصد سپريم ڪورٽ کي دٻاء ۾ آڻڻ جي ڪوشش آهي. ایڈٹ فلم ریلیز کرنے کا مقصد سپریم کورٹ کو پریشرائز کرنا ہے۔ کیونکہ سپریم کورٹ نے ایک فیصلہ دینا ہے جو انہوں نے آرڈیننس لے کے آئے ہیں، اتنے پریشان ہیں کہ اب امپائرز کو اپنے ساتھ ملانا چاہتے ہیں سینٹ کے الیکشن میں۔ پيپلز پارٽي جي اطلاعات secretary K P K scandal جي جوڊيشل انڪوائري ڪرائڻ جو مطالبو ڪيو، سندس چوڻ هو ته شفاف جاچ سان ئي کير جو کير ۽ پاڻي جو پاڻي ٿي ويندو. آپ نے استعفی تو لے لیا لا منسٹر سے، کیا وہ 3 سال کی مراعات بھی واپس لیں گے؟ بالکل جوڈیشل انکوائری کرائی جائے، اس میں جو ملوث ہیں، جو پارٹی ملوث ہے، وہ سامنے آ جائے گی۔ فيصل ڪريم ڪنڊي پنهنجي پريس ڪانفرنس دوران اسلام آباد ۾ سرڪاري ملازمن خلاف ڪريڪ ڊائون توڙي مٿن تشدد جي مذمت ڪندي گرفتار ملازمن کي فوري طور آزاد ڪرڻ ۽ سندن مطالبا منظور ڪرڻ جو مطالبو ڪيو. ذوالفقار تنيو، مهراڻ نيوز، ڪراچي.